بسم الله الرحمن الرحيم. الدرس الأول: حروف الهجاء المفردة: ألف، باء، تاء، ثاء، جيم، حاء، خاء، دال، ذال، راء، زاء، سين، شين، صاد، ضاد، طاء، ظاء، عين، غين، فاء، قاف، كاف، لام، ميم، نون، واو، ها، همزة، يا، ألف، باء، تاء، ثاء، جيم، حاء، خاء، دال، ذال، راء، زاء، سين، شين، صاد، ضاد، طاء، ظاء، عين، غين، فاء، قاف، كاف، لام، ميم، نون، واو، ها، همزة، يا، ألف، باء، تاء، ثاء، جيم، حاء، خاء، دال، ذال، راء، زاء، سين، شين، صاد، ضاد، طاء، ظاء، عين، غين، فاء، قاف، كاف، لام، ميم، نون، واو، ها، همزة، يا. بسم الله الرحمن الرحيم. ألف، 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 باء، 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 تاء، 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 ثاء، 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 جيم، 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 حاء، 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 خاء، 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 دال، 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 ذال، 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 راء، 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 زاء، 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 سين، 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 شين، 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 صاد، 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 ضاد، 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 طاء، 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 ظاء، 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 عين،
عين عين غين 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 فا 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 قاف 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 كاف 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 لام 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 ميم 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 نون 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 واو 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 ها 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 همزة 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 يا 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 يا